رمضان المبارک ءِ روچگانی صحیح بوگ ءِ واسطہ روچگ دار ءَ را عاقل بوگ ضروری ایں۔ گنوکے مبی، دیوانگے مبی۔ پرچہ پیسرا حدیث من گوشتگا، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ رفع القلم عن ثلاثة، سے مردم ءَ چہ قلم چست کنگ بوتا، یعنی آ مرفوع القلم، مکلف نہ ایں شریعت ءَ۔ عن الصبی حتی یحتلم، یکے چکیں جب تک آ بالغ نہ بوتا، وعن النائم حتی یستیقظ، اور دومی ہما مردم کہ وپتا تنا وہدے کہ بیدار نہ بوتا۔ سیمی وعن المعتوہ حتی یعقل، سیمی گنوک و دیوانگ کہ تنا وہدے کہ آ عقل ءِ مالک نہ بوتا، صاحب عقل نہ بوتا، اشانی سربرا روچگ ءِ دارگ فرض نہ ایں۔ نوں مجنون، گنوک، دیوانگ ءِ سرا روچگ نیست ایں۔ یک مردمے اگر رمضان ءَ تیوگین ءَ گنوک بہ بی اور رمضان ءِ ہچ حصہ ءَ آئی ءِ گنوکی ختم مہ بی، تو آئی ءِ سربرا رمضان ءِ اے ماہ ءِ روچگ نہ فی الحال فرض ایں اور نہ آئی ءِ سربرا قضائی است ایں۔ چیا کہ رمضان ءِ روچگ ہمائی ءِ سرا فرض بنتیں کہ آئی ءِ توکا اہلیت بہ بی، ایشی ءِ توکا اہلیت ءِ جند نے روچگ دارگ ءِ، لہذا اے مردم مکلف نہ ایں۔ اور ہمے پیما اگر یک مردمیا رمضان ءِ تیوگیں ماہ ءَ شروع ءَ بگر داں آخر ءَ گنوک نہ بو، بلکیں لہتیں روچ ءَ آ تندرست بو، سلامت بو، صاحب عقل بو، تو آئی ءِ سرا گنوکی حالت ءِ روچگانی دارگ فرض نہ ایں۔ بلے ہما روچگ کہ آئی ءِ توکا صحت یاب بوتا، ہما روچ، تو آ روچانی بہرحال قضائی آئی ءِ سرا ضروری ایں۔ چیا کہ اے روچاں کہ آ صحت یاب بوتا، اے روچا آئی ءِ توکا رمضان ءِ روچگانی دارگ ءِ اہلیت موجود بوتا۔ ہمے واسطہ آئی ءِ سرا روچگ ءِ دارگ ءِ حکم ایں روچانی۔ اور اگاں یک مردمے روچگ ءِ دارگ ءِ آئی ءَ نیت کو، مثلاً شپ ءَ یا صحب ءِ سرا، آ ٹیم با آ عقل مند ءَ اور آئی ءَ آ وہدا روچگ ءِ نیت کو، رند ءَ گنوک بو، تو جب تک روچگ ءِ پروشوکیں چیزے آئی ءِ توکا نہ بوتا، ہما وہدا تک آئی ءِ روچگ درست ایں۔ چیا وہدے کہ آ وہدا آئی ءَ اے روچگ دارگ شروع کتا، آ وہدا عاقل بوتا، آئی ءِ نیت روچگ ءِ دارگ ءِ درست بوتا۔ بلے اگاں آئی ءِ بیہوشی یک روچے ءَ چہ گیش بو، تو دیمے روچانی روچگ آئی ءِ صحیح نہ بی۔ اور ہمے پیما یک مردمے دیوانگ گنوک نہ ایں، بلے یک کمزوری ءِ وجہ ءَ چہ، بیماری ءِ وجہ ءَ چہ بے ہوش بی، تو بے ہوشی ءِ زمانگ ءَ آئی ءِ سرا روچگ دارگ فرض نہ ایں۔ لیکن ہوشا آگا چہ رند آئی ءِ سرا بے ہوشی ءِ وہد ءِ روچگانی قضا دارگ ضروری ایں۔ چاہے آ پورئیں رمضان ءِ ماہ ءَ بے ہوش بوتا یا رمضان ءِ لہتیں روچا بے ہوش بوتا۔ چیا کہ بے ہوشی حالتا انسان ءِ عقل مسلوب نہ بی، ختم نہ بی، آئی اعضانی توکا کمزوری کیت ایں۔ تو بے ہوشیں مردم ءِ حکم گنوک و دیوانگ ءِ پیما نہ ایں، بلکہ مریض اور بیمار ءِ پیما ایں۔ تو آئی ءَ را بیماری ءَ چہ بعد روچگ ءِ دارگ ءِ قضا ءِ حکم ایں۔ اور ہمے پیما یک مردمے رمضان ءِ شپا یا روچا گنوک بو، پدا آئی ءِ گنوکی یا بے ہوشی زوال ءَ چہ ساری ساری ختم بو، آئی ءَ روچگ ءِ نیت کو تو آئی ءِ روچگ درست بیت ایں۔ چیا کہ رمضان شریف ءَ اگر یکے ءَ ورگ نہ وارتا تو زوال ءَ چہ ساری ساری اگر رمضان ءِ روچگانی نیت ءَ کنتیں تو آئی ءِ نیت معتبر بی۔ اور ہمے پیما روچگ شروع کنگا چہ بعد اگر یک مردمے بے ہوش بو، دورا آئی ءَ را بے ہوشی آت، یا یک انچیں زہریلی چیزے آئی ءَ را وارت، ڈنگ جا، آ بے ہوش بو، یا آپریشن ءِ ذریعہ چہ آئی ءَ را ٹیکہ وغیرہ جنگ بو تو آ بے ہوش بو، یا یک اعضے ءَ را سن کنگ بو، تو اے چیزاں چہ روچگی نہ پروشیتیں۔ اور ہمے پیما واب ہم یک حیثیت ءَ بے ہوشی ءِ حکم ءَ ایں، بلے فرق اش ایں کہ واب اختیاری عملے اور بے ہوشی غیر اختیاری عملے۔ تو واب ءِ تہا مردم مرفوع القلم ایں، انچو کہ واب ایں، لیکن بیدار بی آ مکلف ایں۔ اور واب روچگ ءِ خلاف نہ ایں۔ ہمے وجہ ایں، اگر یک مردمے روچگی حالت ءَ بوپسی تو آئی ءِ روچگی فاسد نہ بی۔ البتہ واب ءِ توکا انسان نیت کنگ ءِ اختیار نہ داری اور روچگ صحیح بوگ ءِ واسطہ نیت ضروری ایں۔ اور رمضان ءِ روچگانی نیت شپا چہ شروع بیتیں اور شپ چہ مغرب ءَ شروع بی۔ اور رمضان ءِ روچگانی نیت کنگ ءِ وہد داں کہ زوال ءَ چہ ساری ساری ایں۔ ہمے واسطہ اگر یک مردمے رمضان ءِ شپا آئی اے نیت کو وپت کہ من باندات روچا روچگ باں، پدا آئی ءِ چم پچ بوتاں روچا یا اندگہ روچا، روچ ءِ برکت بوگا چہ بعد آئی ءِ چم پچ بوتاں، پدا بھی آئی ءِ روچگ نیت ءِ معتبر بوگ ءِ وجہ چہ درست بی، آئی ءِ روچگی صحیح ایں۔ اور یک مردمے وپسگا چہ ساری نیت نہ کو، زوالا چہ ساری ساری چم پچ بوتاں، یہ نیت کو، اور آئی ءَ صبح سرا بگر، یعنی صبح صادقہ بگر، بامسارا بگر، داں کہ اے وہدا تک روچگ ءِ خلاف ہچ عمل نہ کتا، ورگ نوشگ وغیرہ، تو آئی روچگی درست ایں۔ اگر آئی ءِ چم زوالا چہ رند پچ بوتاں، یا زوالا چہ رند آئی ءَ نیت کو، یا صبح سرا بامسارا رند آئی ءَ یک انچیں کارے کو کہ آ روچگ ءِ خلاف، مطلب ورگی وارت، آپی وارت، جان بوجھ کر، تو ایشی ءِ روچگی درست نہ بیت۔ اللہ تعالی مارا شمارا سمجھگ ءِ توفیق بدنت۔